پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىدە قۇرئانى كەرىمدە جانابى ئاللا شۇنداق دېگەن: مەككە پەتھى بولۇشتىن ئىلگىرى بېرىلگەن، ئۇنىڭغا قىلىنغان ئىئانە بىلەن مەككە پەتھى بولۇپ بولغاندىن كېيىن قىلىنغان ئىئانە ئوخشىمايدۇ. ئەلۋەتتە، مەككە پەتھى بولۇشتىن ئىلگىرى قىلىنغان ئىئانە، ئۇنىڭغا قىلىنغان ياردەمنىڭكى ئاللاھنىڭ دەرگاھىدا ھەسسىلەپ ساۋاب بېرىلىدۇ دەيدۇ. بىز ئەلۋەتتە ۋەتەن ئازاد بولغان ۋاقتىدا بۇنىڭغا ئىگە چىقىدىغانلار ناھايىتى جىق بولۇپ كېتىدۇ، ناھايىتى ئاجايىپ قەھرىمانلار بولۇپ كېتىدۇ. ئۇ چاغلاردا بۇ يەردە ئولتۇرغانلار بەلكىم ئۇنىڭكى كەشۋازلىقىغا يېتىپ بارالماسلىقىمىز مۇمكىن. ئەمما بىز ئۆزىمىزنى كۆرسىتىش ئۈچۈن، بىز شۇنىڭكى ساھىبى بولۇش ئۈچۈن ئەمەس، ئاللا رىزالىقى ئۈچۈن، ئاشۇ ۋەتەندە ئېزىلىۋاتقان خەلقىمىزنىڭكى مۇشۇ چەت ئەلدىكى بىر ئېغىزى بولۇش ئۈچۈن، شۇنىڭكى يارىلانغان يارىسىغا بىر ئازراق مەلھەم بولۇش ئۈچۈن مۇشۇ يەردە ئولتۇرۇپ تۇرۇۋاتىمىز. ئېنىڭ ئۈچۈن بۇنى كېچىنى كۈندۈزگە ئۇلاپ ئىشلەشكە توغرا كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ساھابىسى بار. خالىد ئىبنى ۋەلىد دەيمىز بۇ ساھابىنىڭ ئىسمىنى. بۇ خالىد ئىبنى ۋەلىد دېگەننىڭكى خالىد ئاللاھنىڭ قىلىچلىرىدىن بىر قىلىچتۇر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ كەسكىن قىلىچ بولغانلىقىنى خۇش بېشارەت بەرگەن. ئەمما جەننەت بىلەن خۇش بېشارەت بېرىلگەن 10 ساھابىنىڭ ئىچىدە يوق. بۇ كىشى شېھىت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، نېمە، ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بەدەنلىرىنىڭ ئىچىدە تەگكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ بارماق ئىزچىلىك ئۇنىڭ قىلىچ تەگمىگەن يېرى يوق. ئۇ ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە يىغلىغان. بۇ قەدەر ئۇرۇشقا، بۇ قەدەر مەن ئىنقىلابقا قاتناشتىم، ئاللا رىزالىقى ئۈچۈن. ئەمما شېھىتلىك مەرتىۋىسىنى جانابى ئاللا ماڭا نېسىپ قىلمىدى. بۇ ھەممە ئىشنىڭ بايا دولقۇن دەپ كەتكەندەك، بىر ئاللا نېسىپ قىلغان ئىش ئىنسانغا بولىدۇ. ئەمدى مۇشۇ مىللەت جامائىتىگە مۇشۇ يەردىكى ساھىبخانلىق قىلىش، شۇ جامائەتلەرنى كۈتۈش، شۇنىڭغا ئىگىدارچىلىق قىلىش بورچلارنى ياخشى ئۆتكۈزۈش بىزگە نېسىپ بولغان بولسا، بۇنى ئەلۋەتتە قولىمىزدىن كېلىشىچە بۇنىڭ تىرىشچانلىقىنى قىلىشىمىز كېرەك. بۇ بىزانس ئىمپېراتورلۇقىنى پەتھى قىلغان ۋاقتىدا شۇ خالىدنىڭ قوماندانلىقىدا، پارس ئىمپېراتورلۇقىنى يوق قىلغان ۋاقتىدا شۇنىڭ قوماندانلىقىدا بولغان ناھايىتى قەھرىمان بىر ساھابە خالىد ئىبن ۋەلىد دېگەن. بۇ ساھابىگىمۇ جانابى ئاللا ئۇ قەدەر ئەمدى ئاشۇ ئۆزى يالغۇز توپنىڭ ئىچىگە ئات چاپتۇرۇپ ئۆتىدىغان بولسا، مىڭلارچە ئەسكەرنى مەغلۇپ قىلىپ كېلىدىغان ساھابە. ئاشۇنداق تۇرۇپ، جانابى ئاللا ئۇنىڭغا شېھىتلىك مەرتىۋىسىنى نېسىپ قىلماپتۇ. ئۆزىنىڭكى كۆكسىدە يېتىپ كېلىپ، شۇ يەردە ۋاپات بولدى. ئۆزى ئېچىندى بولمىسا. ئەمدى دېمەك، بۇ يەردە مەن نېمە دېمەكچى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، 4-ئاينىڭ 27-كۈنىسى ئۇيغۇرلۇق بەدەل مەسىلىسى توغرۇلۇق ئېلان قىلىندى. بۇ مەسىلە جىددىي قارىلىدىغان مەسىلىلەرنىڭ بىرى. بايا دولقۇن دەپ ئۆتكەندەك، باشقا دۆلەتلەردىن بىز ما مەسىلىگە بۇدۇرقى گېرمانىيەدە ئېچىلىدىغان 11-ئاينىڭ 6-كۈنىدىن 11-ئاينىڭكى 11-كۈنىسىگىچىلىك ئۆتكۈزۈلگەن پائالىيەتكە پالان دۆلەتتىن مانچىلىك بىناسى بىلەن كېلەلەيمىز، پالان دۆلەتتىن مانچىلىك بىناسى بىلەن كېلەلەيمىز، ئۇيغۇرلۇق بەدىلىدىن يىغىلغىنى ماۋۇ، خەلقىمىزنىڭ ياردەم قىلغىنى ماۋۇ دېگەن نەچچە دۆلەتتىن ماڭا جاۋاب كېلىپ باقتىم، بولدى ھازىر. تېخى بىر قانچە دۆلەتلەر ئۇيغۇر تەشكىلاتلىرى ناھايىتى زەئىپ، ياكى بولمىسا ئۇيغۇرلار چېچىلاڭغۇ، ياكى بولمىسا ئۆزىمىز شۇ دۆلەتكە تېخى ئۆزىمىزنىڭ ۋەكىلىنى ئورۇنلاشتۇرۇپ بولالمىغان بەزى دۆلەتلەردىن جاۋاب كەلمىگەن بىلەن، ئون نەچچە دۆلەتتىن جاۋاب كەلدى. بىز ۋەكىللەردىن مانچىلىك يىغدۇق، رەھبەرلەردىن مانچىلىك يىغدۇق، خەلقتىن مانچىلىك يىغدۇق دەيدىغان بىر نەرسىنى مۇشۇ 11-ئاينىڭكى 6-كۈنىسى، 7-كۈنىسى خەلقنىڭ ئالدىغا، 7- ۋە يا 8-، يەنى شۇ كۈنلەردە بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلىدىغان كۈنى خەلقنىڭ ئالدىغا، پۈتۈن 18، 20 نەچچە دۆلەتتىن كەلگەن ۋەكىللەرنىڭ ئالدىغا بۇنىڭ ھېسابىنى بېرىمىز. شۇ ۋاقتىدا گېرمانىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى بۇ داۋا ئىشىغا قىلغان تۆھپىسى مانچىلىك دەپ ئوتتۇرىغا قويالىغۇدەك بىر نېمە بولۇشىنى ئارزۇ قىلىمەن. سەۋەبى دېسەم، مۇشۇ قۇرۇلتاينىڭ قىلىۋاتقان مۇشۇ خىزمەتنىڭ، خەلقئارادىكى مۇشۇ كۆرسىتىۋاتقان تىرىشچانلىقنىڭ نەتىجىسى. بۇنىڭ ئاستىدا دېگەندەك، ئالدىدا ماڭغانلار مېڭىۋاتقان بولسىمۇ، ئارقىدىن دەپ قوللاپ-قۇۋۋەتلەۋاتقانلار سىلى بىز ھەم قىلىۋاتىمىز. بۇنى، ئەلۋەتتە، بۇ قېتىمقى ۋەزىپە ھەقىقەتەن ئېغىر، جىق ئادەم كۈتۈپ كېتىشى مۇمكىن. ئەمدى ھازىر كېلىدىغان ئادەمنىڭ شۇ 250 ئەتراپىدا دېسەك، ئەمدى بۇ ئادەمنى كۈتۈۋېلىش ھەممىسى بىزنىڭ ئۈستىمىزگە چۈشىدۇ، ئەمدى يەرلىك، مۇشۇ يەردە ياشاۋاتقان. شۇڭا ئەمدى بۇنىڭ ئالدى بىلەن ئاشۇلارنى مۇشۇ ياققا ئايروپورتتىن كۈتۈۋېلىپ ئەكېلىپ، ئۇ ئۆتەلگە ئورۇنلاشتۇرۇپ، ئورۇنلاشتۇرغان، ئورۇنلاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ تامىقىنى ھەل قىلىدىغان، ئۇنىڭدىن كېيىن يىغىن زالىغا باشلاپ ئاپىرىدىغان، مۇشۇنداق مەسىلىلەر ناھايىتى مۇھىم مەسىلە ئەمدى. شۇڭا مەن مۇشۇ كۈتۈۋېلىش ئىشىغا ئەمدى مەن مەسئۇل بولغان ھەم مۇشۇ يەردە مەن ئېلان قىلاي ئەمدى. ئاشۇلارنى مۇشۇ يەرگە كۈتۈۋېلىپ، ئەكېلىپ ئورۇنلاشتۇرۇپ، قايتىدىغاندا ئۇزىتىپ قويۇپ، ئاشۇ بارىدىغان يەرلەرگە ئاپىرىپ، زاللارغا ئاپىرىپ قىلىدىغان ئىشلارنى مەن ئۈستۈمگە ئالىمەن. ماڭا ئەمدى مۇشۇ ماشىنىسى بار قېرىنداشلىرىمىزدىن بىر قانچەيلەن ئارقامدا تۇرمىساڭلار، مەن يالغۇز قىلىپ بولالمايمەن. بىرىنچى ئۆمەرجان، ئىشىنىمەن، ئۆتكەن قېتىملىق يىغىنلاردىن ئۆمەرجان قىلغان. رەھمەت قاراجىم سالام دېدى ھەممەڭلارگە. كېچە بىر ئىش قىلىپ بارالماي قالدىم، ئەمما بارماقچىدىم، ماڭا ھەرقانداق ۋەزىپە چۈشسە مەن ياردەم قىلىمەن دېدى. شۇنداق بولسا ئەمىسە مۇشۇ ئادەم توشۇيدىغان ئىشلارغا سىلەرمۇ ياردەم قىلسىلا ماڭا دېدىم، بولدى دېدى. مەنمۇ ئۈچىنچىسىگە مەنمۇ ياردەم قىلىپ بېرەي سىزگە. ھە، تامام. سىز ئۇنداق بولسا سىزنىمۇ، بىز بىر گۇرۇپپا بولايلى، مۇشۇ مېھمانلارنى ئاشۇ ئاقساتماي، ئاشۇ ساقلىتىپ قويماي، ماشىنا بىلەن بېرىپ ئەكېلىپ توشۇيدىغانغا. ئورۇنلاشتۇرۇپ، يىغىننى تۈگىگەن ۋاقىت چىرايلىق ئاپىرىپ قويىدىغانغا بىر گۇرۇپپا تۈزۈۋالايلى. رەھمەت. بۈگۈن خانىملىرىمىزدىن چۈنكى بۇ قېتىمقى ئاساسلىق ساھىبخان خانىملار بولدى. رولىڭلار مۇھىم. ئىرىنا خانىم، سىزنىڭ يۈرەك سۆزلىرىڭىزنى ئاڭلايلى، چۈنكى ئىشەنچ كېلىدۇ بىزگە. قېرىنداشلار، مەن دېمەكچى بولغان گەپنى يۇقىرىدا رەھبەرلەر سۆزلەپ كەتتى، گەپنى قايتىلاشنىڭ ئورنى يوق. ئەمدى پەقەتلا بىر مەسىلىگە توختىلىپ ئۆتمەكچىمەن. ھەممىمىز دەيمىز، تىلنىڭ سۆڭىكى بولمىغاندىكىن، ۋەتەن ئۈچۈن جېنىم پىدا، ۋەتەن ئۈچۈن قېنىم پىدا دەپ شوئارنى ھەممىمىز يادلارلىق. قورساقتىكى بالىلارمۇ شۇنداق دەپ چۈشىدىغان بولدى. بىراق، مۇشۇ 11-ئاينىڭ 6-كۈنى كېلىدىغان جەنۋەدىكى 10 مىڭ كىشىلىك مۇشۇ نامايىش بىزنىڭ جان-جانان خەلقىمىزگە تاقالغان چوڭ ئېغىر بىر مەسىلە. بۇنىڭدىن ھېچقايسىمىز قېچىپ باش تارتىپ قۇتۇلالمايدىغان بىر چوڭ مەسىلە. شۇ ۋەتەن ئۈچۈن جېنىم پىدا دەيدىكەنمىز. ۋەتىنىڭگە جېنىڭ پىداكەن، 100 ئويرو يا 50 ئويرونى شۇ ئاپتوبۇسقا كىرا قىلىپ بېرىپ باقمامسەن؟ ۋەتىنىڭگە جېنىم پىداكەن، مەن ئەشەدە مەن پىدا، مانا جېنىم پىدا دەپ ياتىدىغان بۈگۈن ئاخىرى ئەمەلگە ئاشتى، مۇشۇ نېمىنىڭ ئالدىدا ۋارقىرايمەن دەپ ھەممىمىز بېرىپ باقاي. سەن ئالدىدا ۋەتەن ئۈچۈن جېنىڭ پىدا قىلماي، 100 كوينى خەجلەپ بارمامسەن جەنۋەگە؟ شۇ ۋاقتىدا، ھە، مانىڭ شوئارى ناھايىتى توغرىكەن، ئاقىلانە شوئار توۋلاپتىكەن، ماۋۇ ئاغزىدىكى گەپكە ئەمەل قىپتۇ دەپ شۇ ۋاقىتتا سالام ئەلەيكۇم دېيىشىمىز. ئاغزىدىكى گەپكە ھازىر ئىشەنمەيدىغان بولۇپ قالدىم. ۋەتەندىكى قىرغىنچىلىق ھەممىمىزگە بەلگىلىك. ھازىر كۆزىمىزدىن ئېقىۋاتقان ياش ئەمەس، قان بىلەن يىرىڭ. مەيلى قايسىمىزنىڭ ئانىسى دادىسىنى سۆرەپ ئەكىرىپ كەتسۇن، ئۇ بىزنىڭ بىر جان-جىگەر قېرىندىشىمىز، قېنىمىز، جېنىمىز، سۆڭىكىمىز بىزنىڭ. ئاشۇلارنىڭ ئاۋازى بولۇپ، شۇلارنىڭ يۈرىكى بولۇپ، شۇلارنىڭ بوغۇلغان بۆرەكلىرى بولۇپ، بىز ئانىمىز، دادىمىز، بالىلارنى ھەممىنى ماشىنىغا بېسىپ بېرىشقا ھەممىمىز بىردەك ھەرىكەت قىلىپ، شۇ كېلەلمەيۋاتقان بۈگۈنكى مۇشۇ يىغىنىمىزغا، سىرتتا تۇرۇۋاتقان جامائەتلەرگە ھەممىمىز مۇشۇ 11-ئاينىڭ 6-كۈنىدىكى مۇشۇ نامايىشقا بىردەك تەشۋىق قىلساق، مېنىڭ ئۈمىدىم شۇ. ئىككىنچى، ئەمدى يىراق يېقىندىن 20، 200، 300 قېرىنداشلىرىمىز ئالدىراپ كەۋېتىپتۇ، يولغا چىقىپتۇ. ئەمدى ئۇلار ۋەتىنىگە كېلىۋاتامدۇ؟ ياق. ئىككىنچى ۋەتىنى بولغان سىياسىتىمىزنىڭكى، داۋلىرىمىزنىڭكى پايتەختى بولغان مۇشۇ ميۇنخېنگە كېلىۋاتىدۇ. ئۇلارنىڭمۇ ئىككىنچى يۇرتى مۇشۇ. يۇرتىمىز قولدىن كېتىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. خەلقىمىز ئاياغ قاننىڭ ئىچىدە چىلىقلىق، يىغلاپ يېتىقلىق. شۇ 200، 300 قېرىندىشىمىز پەقەتلا بىزنىڭ قېرىندىشىمىز ئەمەس، ھەدىمىز، ئاكىمىز، سىڭلىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز كەۋېتىپتۇ. نېمە ئۈچۈن كەۋاتىدۇ؟ شۇلارنىڭ داۋا مەسىلىسىدە. مىشەگە كەپ ئىتتىپاقلىشايلى، بىرلىشەيلى، قېرىنداش بولايلى، ئىناق بولايلى دەپ كېلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ مېھمانلار پەقەت دولقۇننىڭ ما يەتتە-سەككىز ۋەكىل نېمە، باشلىقلارنىڭكىلا ئەمەس، مىشەدە ياشاۋاتقان 700-800 ئۇيغۇر قېرىنداشلارنىڭ قېرىنداشلىرى شۇلار. مېھمىنىمىز شۇلار. ئەلۋەتتە، ئۇلارنىڭ ئالدىغا چىرايلىق چىقىپ، شۇلارنى يەرلەشتۈرۈپ، ئورۇنلاشتۇرۇپ، غىزالاندۇرۇپ، چىرايلىق كۈتۈپ يولغا سېلىش ھەممىمىزنىڭ ئورتاق ۋىجدانىي بۇرچى ھەم ۋەزىپىمىز دەپ سانايمەن. ئۆزۈم شەخسىي نامىمدىن مەن مۇشۇ كېلىۋاتقان مېھمانلارغا قولۇمدىن كېلىشىچە، قانچىلىك قولۇمدىن كەلسە، شۇنچىلىك تاتلىق پىشۇرالامدىم، نان پىشۇرالامدىم، تاماق پىشۇرالامدىم، كۆڭلۈمنى ئىزھار قىلىپ، ئەلۋەتتە، يۈگرەپ ئالدىڭلارغا چىقىمەن. مۇشۇ مېھرىبان ئانىلار گۇرۇپپىسى نامىغىمۇ بېرىپ، سىلەرنىڭكى بۈگۈنكى مۇشۇ يەتكۈزىمەن. ئىشىنىمەنكى، بىزنىڭ مېھرىبان ئانىلار، مېھرىبانلىق قىلىمىز، خەلققە قۇلچىلىق قىلىمىز، جامائەتنىڭ قۇلى بولىمىز، مېھرىبان بولىمىز، ساۋاب ئىشلارنى قىلىمىز دەپ بىز مۇشۇ نېمىمىزنى تۈگۈپ كىرگەن، تا ھازىرغىچە مۇشۇ ئىشلىرىمىزنىڭ يولىدا مېڭىۋاتىمىز. ئەلۋەتتە، كېلىۋاتقان 200-300 قېرىنداشلىرىمىزغا ياردەم قولىمىزنى سۇنىمىز. رەھمەت. ھەر بىرىڭلارنىڭ خەۋىرى بار. بۇنىڭدىن بىر يىل بۇرۇن پۈتكۈل خەلقنىڭ ياردىمى بىلەن، تەشكىلاتلارنىڭ غەمخورلۇقى بىلەن، ھەر بىرسىنىڭ دۇئاسى بىلەن، ئاللاھنىڭ ياردىمى بىلەن 11 بالا بارتى، تايلاند تۈرمىدىن قېچىپ مالانسىيەگە كەلگەن. بۇ بالىلارنى بىز ئاشەدىن قانداق يۆتكەپ، نەگە ئاپىرىپ، نەدىن قانداق قىلىش ئۈچۈن بۇنىڭدا دولقۇننىڭ خەۋىرى بار. ھەممە بار ئىشتىن. بىز خەۋەرسىز بىر ئىشنى قىلمىدۇق. بىز شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىسمى بىلەن ئوتتۇرىغا چىقىپ كېتىپ قالسا، خىتاي ئۈۋەدە ئۇ بالىلارغا تېخىمۇ باشقىچە زەربە بەرمىسۇن دېگەنلىك بىلەن، بىز ئۆزئارا شەخسىيلا مۇشۇنىڭ غەمخورلۇقى بىلەن، مۇشۇنىڭ يول كۆرسىتىشى بىلەن بىز 11 بالىنى مەخپىي شەكىلدە شۇ مالانسىيەدىن تۈركىيە تاموژنىغا ئەكەلدۇق ئايروپورتقا. بۇنى بەزى قېرىنداشلىرىمىز ئۈۋەگە كىرىپلا رەسىمگە چۈشۈۋېلىپلا ئۇنى توك-توكلارغا تارقاتتى. ئۇنىڭ زىيىنىنى بۈگۈن تارتىۋاتىمىز بىز. قانداق دېگەندە، ئاشۇ بالىلارنى ئەكېلىشتىن بۇرۇن ماڭا يېتىكەن 3 كۈن قالغاندا بۇلار ئادەم قويىدۇ. مەن دېدىم، ماڭا تېلېفون قىلسۇن، شۇ بالىلارغا ئائىت يىغىلغان پۇل بار، مەن بېرىمەن دېدىم. ئەمما بىر نەرسىنى خالايمەن. بىرىنچى ھۆججەت خالايمەن، ئىككىنچى گارانتىيە خالايمەن. دېگەندىكىن بۇ ھۆججەتنى بېرەلمىدى پۇلغا. ئۇ بالىنى ئەكېلىش ئۈچۈن سۆزنى بېرەلمىدى. ئۇنداق بولسا ئارىلاشمىسۇن، بۇنى ئۆزىمىز قىلىمىز دېدۇق. بۇنى بىز ئۆزىمىز قىلدۇق. مۇشۇ دەرىجىدە بىز ئايروپورتقا ئەكېلىپ، شۇ شەكىلدە تاشلىدۇق. بۇنى ئادۋوكات ئەۋەتتۇق دېدى. تۈركىيەدىن ئەۋەتكەن ئادۋوكات باشقا دۆلەتكە بارغاندا ئاقمايدۇ. خەلقئارالىق ئادۋوكات بولۇش كېرەك بۇ. بۇنىڭ تۈركىيەدىن ئەۋەتكەن ئادۋوكىتى شۇ بالىلارنىڭ نەدە تۇرۇۋاتقان، نەدە مېڭىۋاتقانلارغا زاتەن ئۇلارغا خەۋەر بېرىپ قويۇشقا يارايدۇ. بىز بۇلارنى كۆردۇق. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇ بالىلار قانداق كېلىپ قالدىكى دېمەڭلار، مۇشۇ بالىلار تۈرمىدىن قاچقاندىن ئېتىبارەن، يۇقىرىدا دېگىنىمدەك، پۈتكۈل تەشكىلاتلارنىڭ ياردىمى بىلەن، خەلقىمىزنىڭ كۈچى بىلەن، ئاللاھنىڭ غەمخورلۇقى بىلەن مۇشۇ پىداكارلىقنى قىلغان ئادەملىرىمىز بار. ھازىر ئەمدى مەيلى كانادادىن بولسۇن، مەيلى ئاۋسترالىيەدىن بولسۇن، بۇ زىبىبۇللا تايلاند تۈرمىدىن قاچقانلارغا پۇل چىققان، بۇ، ئۇنىڭ خەجلىمى ئۇنى قىلىپ، ھەممە نەرسىنىڭ ھۆججىتى بار. بىز خەلقتىن ئالدۇق، خەلققە ھېساب بېرىمىز دېدۇق. بۇرۇن بارغان ئادەملەرنىڭ قانچە پۇلغا قانچە خىراجەت قىلغانلىقىنىڭ ھېسابىنى بەردۇق. بۇنىڭدىن كېيىنمۇ ئۇنىڭ ھېسابىنى بىز بېرىمىز. ئۇنىڭ ئۈچۈن گېرمانىيەدە تۇرۇۋاتقان پۈتكۈل جامائەتلىككە، سىزلەرگە دەپ قويىدىغان گېپىم، بۇ ھېلىقى بۇنى ئەكېلىپ قالدىم دەيدىغان قىلچىلىك مۇشۇنچىلىك ئىشىنىپ قالماڭلار، ئۇنىڭ ھېچقانداق ھەسسى يوق. چۈنكى ئۇلىنى مەن ئىشنى بۇزىدۇ بۇلار، ئارىلاشمىسۇن دېدىم. ھەم ئاشۇ 11 بالىنىڭ ئۆزىمۇ بۇلار بىزنىڭ ئىشىمىزنى قىلغاندىن بىزنى ئەڭ ياخشىسى خىتاي ئەكەتكىنى تېخى ياخشى دەپ شۇ سۆزنى قىلغانلىقى ئۈچۈن بىز بۇلارنى ئارىلاشتۇرماي قىلدۇق. بۇلار ھازىر ئەمدى توك-توك ئوتتۇرىغا چىقىپلا رەسىمگە چۈشۈپ، رەسىمنى توك-توكلارغا تارقىتىپ قويۇپ، خەلقنى بۇنداق ئالدىسا، ئۇنىڭ ئىشىنى قىلىۋاتقانلارمۇ تۆت ئېغىز گېپىنى قىلالايدىغان ھەق ھوقۇقى بار. مېنىڭ گېپىم مۇشۇ يەردە تۈگىدى. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. مۇشۇ يىغىن مۇناسىۋىتى بىلەن مەن زالدا قىلىدىغان، تاماق پىشۇرىدىغان قانداق ئىشلار بولسا، مەن بىر جەپ تۇرغۇزدۇم دەپ قويدۇم. ئۇنىڭغا قولۇمدىن كېلىشىچە ياردەم بېرىمىز.